بسم الله بسم الله ڪانهي نه هيء ڏائڻ ڪانهي ڪا. ٻه ڪلو کن وڌايانس. ڏس هر شيء آ مهانگي. کڙ ڪٽيون هر شيء مهانگي. ڇا ٿي ڪرين چاچي؟ ها؟ هي ڇا ڪيئي؟ کير کي ڍڪي رکان ڪا مک ٻک نه پئيس. هي مک هي هي ڇا پاڻي وڌئي؟ ڪاڏهون پاڻي وڌومانس. کير ۾ پاڻي ٿي ڪئي الله پڄئي ٻال بيمار ٿيندا ٻال کير ٿا پيئن ماڻهو وٺي ٿا وڃن هي کير ۾ پاڻي ٿي تون وجهين ظلم ٿي ڪرين. مان ظلم ٿي ڪيان باقي سڀ جيڪي آهن نه وڏو خيال ٿا ڪن دٻن واري کير کان ته هي ڀلو آ هاڻي سچو کير اڄوڪا ٻار ڪاٿي ٿا پي سگهن. پوء هي هي هاڻي هي پاڻي وڌئي هي ڪوئي ٻالن کي پيٽ ۾ سور پوي ڪنهن ٻال بيمار ٿين. ڪونه بيمار ٿيندا تون بيمار ٿينء توکي به سچو کير نه مليو آ اسان جي دور ۾ هوندو هو سچو هاڻي سچو کير برداشت ئي نه ڪري سگهندو پيٽ ۾ ٿيندو گڙگاٽ. ها. الله الله ڪري هاڻي هي کير نه ڏينجانء. گراهڪ خراب ڪرائيندينء تون. ڇو گراهڪ خراب ٿيندا؟ گراهڪ ڄاڻان مان ڄاڻان تنهنجو ڇا ڳالهه ڪنهن سان نه ڪجان ته متان مڪ هڻي ميجالو ڪڍي وجهانء. ها ميجالو ڪڍي وجهانء هي باقي ٻارن جا ٻارن کي بيمار ڪنجانء کير پاڻي وارو ڏينجانء ڪسٽمر خراب ڪرائينجانء صبح جو پوء پاڻ پي ويهي ڪونه رهجانء. ڪسٽمر خراب ٿيندا ڪونه ڪسٽمر ڄاڻان مان ڄاڻان ها ڪنهن کير مينهن جو شڊرو هوندو آ ڪنهن جو هيء نئين مينهن آ کير شڊرو اٿس پاڻي ڪاٿي وڌومانس مان. هي ڇا آهي هي هي ڇا آهي هي ائلي هي سڄو پاڻي وڌئي پوء هن باقي کير ڪهڙو هوندو. نڀاڳي هٿ ڌوتم هٿ ڌوتم کير مينهن جو ڏوئي آيس ته هٿ ڌوتم نه پاڻي هت رکيو هوم ها پاڻي وڌم جي وڌم به ته ڀلا ڇا ٿيو توکان ڊڄان ٿي ڇا مان. کير سان ٻه نمبري نه ڪبي آ. ها کير سان ٻه نمبري نه ڪبي آ سڀ اهڙا سڌريل هو ته کير سان ٻه نمبري نه ڪجو. راشن ڪيڏا مهانگا ٿي ويا آهن. ها ڪاٿي پهتو آ بونهه ڀٽارو. پوء معنيٰ اهو چئو ته نه راشن ڪاٿي پيو آ يا بونهه ڀٽارو ڪاٿي آ ته پوء کير ۾ پاڻي وجهو. اهو چار پئسا زياده ڏي نه چار پئسا زياده ڏي گراهڪن کير جو صحيح ڏي. پورو ڪرڻو هو، پاڏو کلي ويو هو، اڌ ۾ ڌائي ويو هو. پاڏو کلي ويو اڌ ۾ ڌائي ويو پوء وڃي تون ڪاڏي پاتس. وئين آ؟ پاڏو ڌائي ويو تون ڪاڏي تو وئين آ؟ ٻڌو هو نه رات، تو ٻڌو نه پاڏو. تنهنجي آسري تي چڱي طرح ٻڌندي ڪر نه، مينهن ڌاپي ته نه وڃي، کير ته پورو ڪري ڏيڻو ٿو پئي. هاڻي هي کير جيڪو آهي نه، چوانء ٿي ته جيڪو آهي ڍڪي رک وڃي، جنهن مهل هي اچن ته پوء مان کير هنن کي تون ڏيان مان ٿي. کي ڏي کير، ها. مان رکان ٿي، ها. او ٻي مينهن ڏو، پوء هن ۾ ساڳو ها، ها، گڏ ڏوهان ٿي مان ٻي مينهن به، ڏوهان ٿي. حالت آ، پاڻي ٿي وجهي. پهتي اچي نڀاڳي، پهچي وئي ٿڏي تي. مالڪ به مرنس نٿا، وري ڀڄندي ٿي اچي. الائي ڪاٿئون پهڳجي ٿي. باهه لڳي اٿن ڪا بڻياد کي. گراڪ خراب ٿيندا، گراڪ خراب ٿيندا. ٻڌايانس ڪري. هلائي واڙا ته خبر پئيس نه. اهي پٽيا نه ڪر، ڏينهن رات ويٺي پٽيندي. ڇا ٿي؟ ڇا مسئلو ٿي؟ رکي آيم نه کير هاڻي. ها، هن کي پٽيم، توکي پٽيم ڇا؟ ٻڌان ڪونه ٿي. ها. سڌري وڃ ٿورو، سڌري، مان چوانء ٿي سڌري وڃ. ها مان سڌريل آهيان، تون پاڻ کي سڌار، پاڻ کي سڌار، ها. اڄ ڪو ويندم مان پاڻهي ڏوندم، تون مينهن ڪا به نه ڏو، ٺيڪ آ. تون ڏو اڌ اڌ پاڻي ٿي ڪاهي وجهين. آئين انهن مالڪن نو مينهيون، انهن ڏنيون هئي، مان ٻني کپائي ورتيون اٿم مينهيون، مان ورتيون اٿم نه، منهنجون مينهيون آهن نه. چپ ڪري اتي ويٺي رهجانء، مان ڄاڻان مينهن ڄاڻان، ڏوندم ڏيندم تنهنجي ضرورت ڪونهي. ٿڌي ٿي، پاڻي ٿڌي، ها، ٺوڪي پاڻي اڳين کي ڏين ٺوڪي، ٿي، ها. پرايا ٻال بيمار ڪرائيندي آهين ڪونه تون. ٿيندا، پوڊر به ته ماڻهو وجهن ٿا نه. پوڊر به وجهن ٿا، کار به وجهن ٿا، سڀ ڪجهه پوء ڀلا وجهن ٿا. جيئن ماڻهو ها. ڪندا تون ائين ڪندينء ڇا؟ ها جيئن ماڻهو جهڙو ديس تهڙو ويس، مهانگائي ڏسين ٿي ڪيڏي مهانگائي آ، پوء سستائپ ماڻهو ته پاڻ ڪانهي. کي مارن تون اٿ پاڻ کي مار نه ڇو جيرينء؟ ڇو پاڻ کي ماريان، توکي ماريان نه، تنهنجو سن ساهه ڪڍان. مائي مون کي مٿي ۾ سور ٿي، مون کي پريشان نه ڪر، هل چانهه جو ڪٺاء. چانهه ۾ مان وجهائين ٿي نشي جي ٿوري گوري، سڀ حرام ڪر ته مينهن ويهه مان پاڻ ڏوندم. ٿيل آهن منهنجا نشا، هل تون هل، مان پاڻ جوانيء ۾ ڀنگ پيئندي هيس، هل. باهه لڳي ٿي بڻياد کي ڪونڊي موهي، چوان ٿي هن کي گهوٽي ڪهڙي مهل نشو ڪيان.